السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیارا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں ویندے پئے ہیں موٹر سائیکل the service کراوݨ۔ موٹر سائیکل اندھار نال تباہ تھیا کھڑے، دھوڑو دھوڑ مٹی ہے ہر پاسوں۔ ویندے پئے ہیں سروس کراوݨ سنگت، تے تہاکوں جیڑھے نا جل کے موٹر سائیکل the service ݙکھیسوں بھئی کیویں سروس تھیندی ہے۔ سنگت، ماحول چیک کریسو، موسم بالکل وی آئی پی بݨیا کھڑے، بدل زبردست بݨیا۔ جل کے تہاکوں چیک کرویسوں موٹر سائیکل the service کیویں تھیندی ہے۔ سنگت، اوں توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کر گھنسو۔ سنگت، ماحول چیک کریسو سنگت، تہاکوں اپݨے علاقے دا ماحول چیک کروینے ہیں سنگت۔ باقی جل کے موٹر سائیکل the service کروینے ہیں بھاگل توں۔ تے تہاکوں موٹر سائیکل the service check کرویسوں بھئی کیویں سروس تھیندی ہے۔ تے ݙوجھا کافی ݙیہاڑاں تھی ڳئن موٹر سائیکل the service کرائی کائنا ہئی، جل کے سروس سنگت کرینے ہیں تے گپ شپ وی لیسوں۔ ویڈیو دے نال رہوݨے، ویڈیو سکپ نہیں کرݨی سنگت۔ ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ موسم بدل بݨیا ودے، کہیں ویلے گرمی تھی ویندی، کہیں ویلے ٹھڈا موسم۔ باقی سنگت، جل کے سروس پوائنٹ تے تہاکوں سروس چیک کرویسوں، موٹر سائیکل the service کیویں تھیندی ہے سنگت۔ موٹر سائیکل چھکیندے پئے ہیں تے جلدے پئے ہیں سروس کراوݨ۔ سنگت، ہونڈے کوں جیڑھا نا موبلائل تے ڈیزل مرویندے پئے ہیں، سارا زنگ مٹی دا بھریا کھڑا ہئی۔ سنگت، سروس کروا گھدی سے موٹر سائیکل دی، ڈیزل تے موبلائل مروائے سے۔ چیک کریسو۔ ریت چمبڑ ڳئی ہے، ٹاکی مریسوں ول صاف تھی ویسی۔ سنگت، وی آئی پی سروس تھی ڳئی ہے موٹر سائیکل دی، چیک کریسو۔ زبردست موٹر سائیکل صاف تھی چکے، زیرو بݨ ڳئے، زیرو۔ سنگت، چیک کروا گھدے سے سنگت، جیڑھا نا ہونڈا سروس کروا گھدی سے، چیک کرویندے پئے ہیں۔ ہونڈے دی آواز صحیح کائنا ہئی۔ سنگت، موٹر سائیکل the service کروا آئے ہیں، ہݨ آئے ٻیٹھے ہیں دکان ہے اتھاں عمران چکی والے کولوں۔ چکی چیک کریسو۔ اتھاں کھانے ہیں قلفہ، ٻاہر ہئی گرمی، پکھا لڳا کھڑے، اساں آکھیا اتھاں چلو ٻہہ کے قلفہ کھانے ہیں۔